تربت پارک ءَ دو روچی مزنیں میلہ ءِ برجم دارگ بوتگ ءُ میلہ ءَ مزنیں کساسے ءَ مہلوک ءَ تر ءُ تاب کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءِ پارک ءَ دو روچی مزنیں میلہ ءِ جم دارگ بوت۔ میلہ ءِ تہا نودربر ءُ مہلوک ءَ بک اسٹال، وردنی سامانانی اسٹال، لیب ءُ گوازیانی اسٹال، آرٹ گیلری، کلچر ایگزیبیشن ءُ ساز ءُ زیمری اسٹالاں تر ءُ تاب کت ءُ وشی پدر کت۔ من نام فرید ءَ، ما گوادر ءَ تعلق داراں۔ ما ادا اتکگاں تربت یک کیچ ءِ یک تا یک مزنیں فیسٹیولے بیگ ءَ۔ مرچی من باز خوشی بیگ ءَ اور منی اسٹال ہستیں یک دستکاری ءِ، دست ءِ سرا جو من لانچ بنائینا، دست ءِ سرا کیچین وغیرہ مختلف چیز من بنائینا۔ منا باز وش لگگا ءَ کہ مئے تربت ءَ مرچا چوشیں پروگرام بیگے، ساری ءَ تو نہ بیتا، انی بیگے سک وش لگگا ءَ۔ نی من گوشاں اے پیمیں پروگرام بہ بی کہ ما بزانیں مئے بلوچ اوں ٹیلنٹڈ ایں، باز زاناں، ایشانی چو ٹیلنٹ چو دیما روتے۔ مولانا اسکول اسٹوڈنٹس آں، ما لہتے فرینڈز آں اتکگاں اے گالہ ءَ، و مارا اے گالہ سک وش بوگا ایں۔ ادا باز انجوائے کتا، میوزک گوش داشتا، ڈرامہ چیز چارتا، ورگ بھی باز وشیں ورگ آں ادے۔ مہنگا ءُ سستا ایں بھی، چکوانی سر پیسہ نہ گرا۔ اے ہر چیزے سر پیسہ گرگا ایں، سک مہنگا ایں۔ من بی انڈر اکیڈمی چہ اتکگاں اور ما سک ادا انجوائے کتا، پرچا کہ ادا مختلف مختلف چیز ہستیں اور سک لتا مہنگا نہیں ایں، بلے لتی چیز ہستیں، آ پیسہ نہ گراں ای سرا، بلے 50، 100 کلدار و ہچی نہیں۔ میلہ ءَ کمشنر مکران طارق قمر ءَ اسٹالانی سرا تر ءُ تاب کت ءُ اسٹال جنوکیں مردماں وشی درشان کنان ءَ کمشنر مکران ءَ سوگات دات ءُ کمشنر مکران ءَ اسٹال جنوکیں مردماں دلبڈی دات۔ اے ساعت ءَ اسسٹنٹ کمشنر خرم خالد ءُ دگہ افسر آئی ءِ ہمراہ اتنت۔ عکس کش بلال باریوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.